توکي مزو نه ايندو. ها جمهوريت باقي وڃي بچي آهي جمهوريت. جمهوريت جي صورت جيڪڏهن توهان کان پڇون، جمهوريت جي ظاهري صورت توهان کان پڇون. جمهوريت هاڻي اها ئي بچي آهي، صرف ڪشمو بچيو آهي. مان ته چوان ٿو پوء توهان ڪرپشن ڪري کائي ويا. مان ته چوانس ٿو توهان هيئن ڪيو جو مون کي توهان آمريڪا موڪلي ڏيو، چئو حال به اسان جا اهڙا ٿي هاڻي ڪا امداد ڏيو. ڪون ڏينداسين. پوء وٺي اسان ههڙي يتيمن کي ڏينداسين. نه نه ڪون ڏينداسين. نه ڏينداسين. چپ نه ڏينداسين. نه ڏينداسين ڇو جو هاڻي ڳالهه ختم ٿي. ڳالهه ٿي وئي. سائين توهان جيڪو کلو ٿا مونکي خبر نه ٿي پئي ته توهان جو وات مٿان آهي هيٺ آهي. سائين اهو نه توهان پنهنجا ڏند مبارڪ ڏسي آئيني ۾ ياد ڪندا هوندؤ. نه انسان توهان انسان وٽان ڇا محسوس ڪندا آهيو انسانن ۾ ويهي ڇا ٿا محسوس ڪريو. سائين ڪڍي صلاح ڏيو جي انسان ٿيڻ ڏاڍو ڏکيو آهي. انسان ٻين جي لاء جيئندو آهي ۽ جانور پنهنجي لاء جيئندو آهي. هاڻي محسوس ٿيندو ته مان انسان آهيان توهان جانورن وانگر آهيو ڇو ته پنهنجي لاء ٿا جيئون نه اسان ٻين لاء ٿا جيئون ٻين کي کلايون ٿا خوش ڪيون ٿا ٽهڪ ٿا ڏياريون اها وڏي سٺي ڳالهه آهي. ٻين جي لاء جيئن ٿا. ۽ هڪڙي ڳالهه ته مان توهان کي ٻڌائي وڃان خادم اسان جو کوکر صاحب جڏهن ڄايو هو ته سندس پيء انهي خوشيء ۾ کدڙن کي ٻڪري ڏني. اهو به مان ٻڌائي ڇڏيان ۽ هي ايڏو ڀاڳ وارو ماڻهو آهي جو ني جيڪو ڄمڻ سان کدڙن کي ٻڪري ملي تان ڇا ٿا سمجهو کدڙن گهٽ تاڙيون وڄايون هونديون. وڏيون وڄايون. سائين هي جنهن مهل ڄائو هو ته دائي کان رڙ نڪري آئي چي بس ڇا آهي چي ٻيو ڪجهه ڪونهي پاسي ۾ ته سينڊل پيو آهي. سينڊل. ۽ هن جي ڄمڻ تي ڪا تاڙ ۾ ڪتي ويٺي اسان کي اها خبر ڪانه هئي. سندس بقول سندن مائٽن بس اهو چڪ وجهو جهنگل مان ڪتي کنيو ويس وارو ڪتي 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 هي اتو ڪري دادوء جي هن پري چوڪ تان چاندني چوڪ تان موٽائي آيا. پوء هاڻي اهڙا ٻار ويٺا هوندا اسان جي اڳيون اسان کي خوشي ٿيندي آهي تمام بهترين خوشي. ڪتي ڪتي. سائين توهان جي عمر گهڻي آهي سائين؟ سائين سيريسلي توهان جي عمر 70 68. پوء به مري نه ٿو. هن هوندر 70 جو ٿيندي تون پاڪستان وري آزاد ڪرائي. ها جي يقيني وڌي ٿي پر دل جوان آ ۽ مان جي اهڙا مانڊا جڏهن ڏسندو آهيان يقين ڪجو جيئڻ جو روح کڄي ويندو آهي. مان اهو ٿو چوان ههڙا به جيئن ٿا يا ايمان جي سڄائي آ ههڙا جيئن ٿا تان جي الڳ بازار هجي جنهن ۾ ۽ ڏسو نه سائين جن جي تان وات ۾ ڏسندؤ سندس ڏند مبارڪ ائين بيٺو آ ڄڻ ڪو جهنڊو کنيو بيٺو بلڪل صحيح آ بلڪل. سائين الله سائين خوش رکي يا بمبوري لاهي ڏي تنگ ڪندي هوندو. واه. سائين تاڪ کي ڪپڙا پاتل آهن تاڪي کڻو به اچي ٻٻر ائين پيو آفريڪا ۾ وڻ اهڙا هوندا. هي ٻٻر جا کور نه هوندا آهن، انهي مان ٺاهيل آهي. کور ٻٻر جيڪا ٺاهيل آهي. نه جيڪا مٽي انسان کي ٺاهڻ کان پوء بچي، پوء ملائڪن چيو ته يعني ڪاڏي اڇليائون، ڪاڏي اڇليائون، ڦيرائي هن جو اهو ٻوٽو ٺاهي هيٺ کڻي اڇليائون کوکرن جي گهر ۾. ملائڪن ٻڌايو ته. سر اصل ۾ ڄائو ڪيئن خبر اٿو؟ هي ڄائو هنن جي گهر ۾ معنيٰ ڌاڙيل آيا. پسٽل کڻي ڪن تي رکيم. هنن جي ڪراڙي کي چيم جيڪو اٿئي ٻاهر ڪڍ. هي ڪڍي بيهي رهي.